چیف جنرل قمر جاوید باجوہ ءِ گند ءُ نند، امن ءُ ایمنی ءُ پاک فوج ءِ پیشی امورانی بابت ءَ گپ ءُ تران۔ مزن وزیر عمران خان ءِ نیمگ ءَ اقتصادی دیمروی ءِ ہاترا ملک ءِ استحکام ءَ برجم دارگ ءَ پاک فوج ءِ کردار ءِ ستا۔ الیکشن کمشن ءَ تحریک انصاف ءِ ہلاپ ءَ پارٹی فنڈنگ کیس ءَ ہمک روچ ءِ بنیاد ءَ گوش دارگ ءِ اپوزیشن ءِ درخواست منظور۔ چہ 26 نومبر ءَ پی ٹی I party funding case ءِ کاروائی چہ ہمک روچ ءِ بنیاد ءَ گوش دارگ بیت۔ الیکشن کمیشن ءِ نیمگ ءَ چہ تحریک انصاف ءِ 18 انچیں اکاؤنٹانی بابت ءَ پسہ طلب۔ نون لیگ ءِ سیکرٹری جنرل احسن اقبال ءَ گوشتگ کہ ارباں کلدار ءِ کرپشن معاف کنگ جرمے نہ انت۔ سرکار ءَ زانت ءُ قصداً پندل سازی کتگ ءُ الیکشن کمیشن چہ کار ءَ داشتگ۔ اگاں ہر چیز تچک ءُ راست اَنت، گڑا رازداری کجام گپے گی؟ دری کارانی بنجاہی وزیر شاہ محمود قریشی ءَ گوں پاکستان ءَ چین ءِ سفیر یاؤ جنگ ءِ گند ءُ نند، پاک چین اقتصادی راہداری، ون بیلٹ ون روڈ، وت مہ وتی امورانی بابت ءَ گپ ءُ تران۔ شاہ محمود قریشی ءَ گوشتگ کہ سی پیک ءُ بیلٹ اینڈ روڈ ءِ وڑیں منصوبہانی سرجم کنگ ءَ اڑاند ہلاس بنت۔ شنگکاری ءِ مشیر فردوس عاشق اعوان ءَ گوشتگ کہ عمران خان قانون ءِ برزدستی ءُ ابید ءِ پرک ءُ پیر ءَ حساب ءُ داد ءِ لوٹوکے۔ آ دگرانی وڑ ءَ حساب ءُ داد ءِ راہ ءَ نہ تچیت۔ عمران خان وتی موقف ءُ لیکہانی سر ءَ اوشتاتگ۔ دری کارانی کارگس ءِ ربالکار ڈاکٹر محمد فیصل ءَ گوشتگ کہ ما چہ ہندوستان ءَ ہچ وڑیں خیر ءِ امیت نیست۔ چہ ہندوستان ءَ جوانیں سیادیانی لوٹوکے، بلے آ دپ ءُ دلے۔ مقبوضہ کشمیر ءَ لاک ڈاؤن ءَ 110 روچ گوستگ۔ ہندوستان ءِ انٹرنیٹ ءَ بحال بہ کنت ءُ سیاسی بندیگ ءَ یلہ بہ دنت۔ صدر مملکت ڈاکٹر عارف علوی ءَ گوشتگ کہ پاک چین اقتصادی راہداری دیمروی ءُ وشحالی ءِ سفر ءَ یک مزنیں سنگ میلے۔ چرشی ءَ ملک ءَ بیپاری ءُ سرمایہ کاری ءِ نوکیں راہ ءُ در ودی بنت۔ ہندوستان ءِ ہچ اقلیت محفوظ نہ انت۔ ہندوستان ءَ دمگی ایمنی ہترہ ءِ تہا دور داتگ ءُ سپر پاور جوڑ بوہگ ءِ واستہ تگ ءُ تاچ کنگ ءَ انت۔ اپوزیشن ءِ رہبر کمیٹی ءِ نیمگ ءَ چہ جمعہ ءِ روچ ءَ سرجمیں ملک ءَ مچی ءُ روانکانی جار۔ رہبر کمیٹی ءِ سروک اکرم خان درانی ءَ گوشتگ کہ مہلوک ءَ زوت وشیں مستاگے رسیت۔ درستیں ادارہ چہ سرکار ءَ دلپروش بوتگ انت۔ عمران خان اخلاقی راہبند ءَ چہ مزن وزیری ءِ عہدہ ءَ استعفی بہ دنت۔ جمعیت علماء اسلام ءِ سروک مولانا فضل الرحمان ءَ گوشتگ کہ آئی ءَ بلوچستان سرکار، کے پی کے ءِ گورنر شپ دیگ ءُ سینیٹ ءِ چیئرمین جوڑ کنگ ءَ ہوار بازیں عہدہانی پیشکش بوتگ، بلے اے درست پہ من کسانیں چیز انت۔ امیت انت کہ پارٹی فنڈنگ کیس ءِ فیصلہ چیف الیکشن کمشنر ءِ ریٹائرڈ بوہگ ءَ پیسر دیما کئیت۔ لاہور ءِ احتساب آمید گس ءَ پیراگون سوسائٹی ریفرنس ءَ خواجہ برادران ءِ جوڈیشل ریمانڈ ءَ داں 29 اکتوبر ءَ گیشی۔ جوڈیشل ریمانڈ ءِ سرجم بوہگ ءَ پد خواجہ سعد رفیق ءُ خواجہ سلمان رفیق احتساب آمید گس ءَ پیش۔ جج ءَ گوشتگ کہ ڈی I operations ءَ بے راہبندی ءِ معاملہ ءَ پسو جم داتگ، بلے نوں نیب ءِ پسو آئیگی انت۔ ہرنائی ءِ دمگ گنزر گٹ ءَ آوار جنگ بوتگیں دو مردمانی لاش کوہی دمگ تورخان ءَ دست کپتگ انت۔ میڈیکل افسر ءِ گوشگ انت کہ آہانی دلبند ءِ سرا کارچانی نشان ہم پر انت۔ گوستگیں روچ ءَ دکی ءَ ناشناسیں مردمانی تیرگواری ءَ سئے مردم بیران، دو ٹپی ءُ دو آوار جنگ بوتگ۔ اش اتنت انوگیں ہال۔ گیشتریں ہالانی واستہ بچارت وش نیوز ءَ یا وزٹ بکن مئے ویب سائٹ washnews.tv ءَ۔ نوں بینش بخش ءَ گوں وش نیوز ٹیم ءِ ہمراہی ءَ رضا بدیئے۔ اللہ میاریں۔ Subscribe now and press the bell icon. Never miss an update.